یہ سماجی کاراں ہوں ہواریں گوں، سیاسی معاملات باں، بلوچستان مختلف جاور حالاں ہر وقت دیما ہیں، و یک نوجوان سروکی کنگا ہیں، و ماشاءاللہ ایگزیکٹو ڈائریکٹر بوتا انجمن بہبود نسوان اطفال ہم وتی ہزمت پیلو کتگاں۔ ہمیں وڑا ایگزیکٹو ممبر ہیں کوئٹہ فاؤنڈیشن ہے، و ڈپٹی ڈائریکٹر بلوچستان فوڈ اتھارٹی ہم وتی ذمہ داری پیلو کتگاں، و دیگہ بازیں آرگنائزیشن و ادارہ و سماجی و سیاسی حوالہ سرگرم و دیما ہیں۔ نو آئیے من نقطہ نگاہ کشمیریانی یکوئی و یکجہتی خاطرہ کہ آ انسان ہمیں وڑیں آ چچو تکلیفہ گوزگا ہم تو آہانی حوالہ ہم آ ماشاءاللہ ہم۔ بندات ما تئی نیمگا رویں میڈم۔ جی۔ انچو کہ انسان ءِ درد ءِ احساس کنگ، آہی ءِ مارگ کہ آہانی حوالہ چچو ضروری ہیں، پرچہ کہ انسان ءِ مذہب ءَ چی، مذہب وتی جاگہ ہیں، بلے انسانیت وت ہم یک بلائیں ڈیمانڈ بلائیں ڈیمانڈ کہ آ انسانیت ءِ خیال ءَ بکن، او کشمیریانی ظلم و زوراکی و آہانی تکلیف مئے درستانی دیما ہم، او آ 75 سال ءَ ہم ہمیں تکلیف ءَ گوزگا ہم، تو اے بابت چیزے گوشے؟ ما اے بابت ءَ ہمے گوشن کہ پارٹیشن ءِ ٹائم ءَ اکثریت مسلمانانی کہ علاقہ بوتگ انت، جی۔ باید بوتگ کہ اے کہ ہست انت، امر ءَ برست انت، پاکستان ءَ برست انت۔ جی۔ مگر برٹش، ہمے لارڈ ماؤنٹ بیٹن و ریڈ کلف کہ ہست انت، انچیں خلیج پیدا کرتا کہ تقسیم کہ ہست انت، ہمے مسلم علاقہ آنی توکا کہ شر یا نہ بوتا۔ نہ بوتا، بس۔ ہمیشی تا کہ ہست انت مہاراجہ رنجیت سنگھ، ہری سنگھ ءِ ادا اختیار ات، آ گڑا بہا کرتگ انت اشرا۔ مسلمان اکثریت ءِ تہا اتنت و ایشانی سرا زور زبردستی ظلم تنے وقتی 50 و 70 سال انت کہ بیگ ءَ انت۔ جی۔ کشگ انت۔ مثال زالبولانی گوں یک ظلم چلگ ءَ انت آنگو۔ انکا قبرستانی آباد کرتگ انت و پدا قوانین ایشانی بگندے۔ اے نوکیں گپ انت کہ وتی امینڈمنٹ کرتا وتی ایکٹ ءِ تہا آبادکاری کنگا انت، ہندوانی آبادکاری آنگو زیات کنگا انت۔ ہمے ڈولا کہ اسرائیل کرتا یا کنگا انت، ہمے فلسطین ءِ تہا ہمے ڈولا ایشانی گوں بیگ ءَ انت، ہر روز کشگ انت، ہر روز روزگار آنگو ایشانی خاطر نیست انت۔ نہ یک موقع دیگ انت ایشانا کہ وتی حق کم از کم بگوشن، یک مثال ایشانی ووٹ گندگ بہ بی کہ اے چے لوٹنت، چہ ایشانی ہچ سوچ کنگا نہ انت۔ بس ہمے دشمنی چلگا انت کہ اے پاکستان ءِ فیور کننت یا پاکستان ایشانا فیور کنت، تو شر یا ظلم ہر وڑیں کنگا انت۔ جی، باز جوان۔ نہ زاگانا کلگا انت، نہ زالبولانا کلگا انت، نہ کہ است انت۔ جوانانی تو حال نیست انت، قبرستان پر انت۔ جی۔ باز جوان، جی شرف دارا، ہمیں پروفیسر ڈاکٹر منزہ قیوم وتی ہیال لیکہ کشمیر ءِ حوالہ درشان کنگا۔ تو ہمیں وڑا علامہ آئی مختلف پہناتاں چارگ بواں، و آہانی وتی لوٹ و آہانی مقصد چے چے حالا با، آہانی وتی منشا و خواہش چے آں، آ کوان تکلیف گوزگاں، تو ای بایدیں اے حوالہ دنیا ادارہ ہم آواز چست کنگی ہیں، اے نیمگا ہر نیمگا کہ ظلم و زوراکی بوگا ہیں انسان ءَ، تو بایدیں انٹرنیشنل ادارہ ہم آہانی واسطہ توار چست بکناں و آہاں وتی، آہانی آواز ءَ برز کنگ ءِ جہد ءَ بکناں۔ تو ہمے وڑا شرف داراں مجلس دیما روائیں، نوں ما نوزہ تئی نیمگا رویں۔ اچو کہ وت واجہی یا اختیار بوگ یا وتی مرضی ءَ زند گوازینگ، اے من کلاں بنیادی چیزے، ہر انسان ءِ خواہش ہے۔ او کشمیریانی مفت ءَ سزا رسگائیں، آہانی وتی تکلیف دنیا ءِ توکا دیما ایں، تو اے بابت چیزے گوشے؟ سر، کشمیر ءِ یک دفعہ گپ کنگ ءَ اچ مالو آ ہسٹری ءَ مردم بروت تو گڑا سر یک چیزے کہ استیں واضح بیت کہ کشمیر ءِ مسئلہ چے؟ ہرتام ٹائم ءَ انگریز ایدش روگ ات، تا یک ایکٹ ءَ پاس کت، آ گوشن انڈین انڈیپینڈنٹ ایکٹ۔ جی۔ آئی تحت اصول اشتنت کہ بھئی تام ہرتام اسٹیٹ انت۔ تب اے بر صغیر کسن اسٹیٹ انشیا بوتا، چونکہ میں بلوچستان دیگہ چیز۔ باولپور اسپیٹ۔ باولپور۔ تا آن یک چیا اختیار داتنت کہ یا شما دو ہرچی ملک جوڑ بیگ انت، شما آ ملک انی کستن آ ما شمارے ہلاک کنوگی انت۔ تئی مرضی انت ہرتام تو چیا ہلاک کنے، پاکستان ءَ یا انڈیا ءَ، ہرتام ٹائم ءَ بھارت ءَ تہا۔ تو ہمے ایکٹ ءِ تحت پاکستان وجود اتکن، انڈیا وجود اتکن۔ عام اے چیز ات کہ کشمیر ءِ مسئلہ ایش ات کہ کشمیر ءِ آبادی کہ است مسلمان ات و آئے ہرتام رولر ات، آ کہ استیں بکال ات، ہندو ات۔ تو ظاہر ہے ہندو، سکھ ات۔ سکھ یا ہندو ہما چیا، مطلب غیر مذہب ات، اسلام چیا۔ جی، جی۔ تو آ ہمیں چیا کتن، آ الحاق کتن انڈیا گوں۔ او چیز وقت کہ استن، انڈیپینڈنٹ چیز وقت چلتن، 2 مہینہ، 4 مہینہ کہ استن وتی یک چیا ہے۔ آ ترتام ٹائم کہ الحاق کتن، تو الحاق اش پد ظاہر ہے کانفلکٹ جوڑ بی۔ پاکستان گوشتن کہ بھئی اے مسلمان ملک ان، اے کہ استن مئی حصہ ان۔ او انڈیا گوشتن نہ، اے شے کہ استن ہرتام مہاراجا ان، آ مارا گو الحاق کتا، اے مئی ان۔ یک کانفلکٹ جوڑ بیتن، ہمیش ہم کہ استن ہرتام انڈین ہرتام ٹروپ اتنت، آ کشمیر داخل بیتنت۔ او کشمیر ء مزنیں حصہ کہ استن آ قبضہ کتنت۔ تو پدا ایدش پاکستان ء قبائل ہرتام دراتن، او قبائلی علاقہ باقاعدہ مئی بلوچستان ء شون بازیں مردم شتن۔ ہمودا کہ استن جہاد کتگن۔ جہاد خاطرہ۔ تو ہمیں جہاد چیا ہم چے بیتن کہ نیمہ حصہ انڈیا چیا بیتن، نیمہ کہ استن پاکستان ہرتام ما کہ استن آزاد کشمیر نام دوں۔ ہمیں ہرتام ٹائم آزاد کشمیر ہمیں چیا بیتن، تو ظاہریں گپ ان کہ ایڈمنسٹریشن مسلمان نہ ات۔ آ بکال بیتگن دومی، آ گڑا کشمیری ان سر ظلم شروع کتن۔ بالکل۔ تب کشمیر ہمیشہ گوشتا کہ بھئی من کہ استن یا پاکستان ء گو من روان یا منی جند انڈیپینڈنٹ بیتن۔ آ دو موقف بیتگن۔ تو جب کانفلکٹ جوڑ بیتن، تو ہمیں کانفلکٹ شتن اقوام متحدہ۔ ہرتام دا ریزولوشن پاس بیتن کہ بھئی کشمیری ان وتی حق خود ارادیت ہے، حق ان کہ آ پاکستان ء برون یا انڈیا برون، ووٹنگ بیتن، دیگہ چیز بیتن، لیکن ترا سمان کہ بازیں معاملات ہم کہ استن چیا بیتن کہ چیا نبی کت۔ اصل ہم کشمیر مسئلہ انٹرنیشنل سطح حل بیگ آسان ہے، لیکن انٹرنیشنل کمیونٹی کشمیر مسئلہ حل کنگا نہ لوٹی۔ آئے دو وجہ۔ آ یک وجہ ایشن کہ ہما ٹائما ہرتام دو ملک اتنت، ہما ٹائم لارڈ ماؤنٹ بیٹن کہ من گورنر جنرل ات، تو آئے مسئلہ حل کنگ کتت، لیکن آئے مسئلہ حل نہ کت۔ پرچے؟ آ یک انچیں خطہ زمین ضرورت ات ہرتام دے خاطرہ اور پاکستان انڈیا کہ استن کانفلکٹ گیجی، جنگ گیجی، تاکہ آ وتی مفاداتاں حاصل کن۔ نی شما من ترا مثال دین، بعضی وقت شما گندت کہ اگر انڈیا کوشش کنت روس نیگا روگ ء، تا کشمیر معاملہ کہ استن دیم کاریت، ہمیشہ یکدم اقوام متحدہ یا دومی یک چیائے بیتن۔ اگر پاکستان چیز گپ کنتن انٹرنیشنل، تا آ گڑا چے بیتن، آ ولن کشمیر نشان دینتی۔ تا ہمیں وجہ چہ کشمیر معاملہ حل کنگ لوٹن، تاکہ اے کانفلکٹ بیت او ہردک ممالک نا وتی کہ است وتی مطابق کارن چلینت۔ اے تے یک بیتن کشمیر ہسٹری۔ تو گند گپ ایشن ہرتام شما نی سوال کتت ہمارا من شیئر کائیں کہ ہمیشہ کہ ہرتام طاقتور ہیں، ہا ہمیشہ کمزور سرستہ حکومت کنگ کوشش کن۔ ٹھیک؟ طاقتور ظلم کن۔ ظلم ہرتام ٹائم بیتن ظاہر ہے نام انسانی نقصانات بیان۔